مطابق چلیسوں تاکہ سچ ٻولݨ، سنت دے مطابق چلݨ، علاقے دے جرائم رک ویسن۔ اساں غلط کمیں کوں اگر نفرت کروں تے جرم مک ویسے۔ اساں غلط بندے کوں نفرت کروں، اساں اے جرم تے غلط کم مک ویسن۔ لہذا اساں غلط کمیں کوں نفرت کروں، محبت چھوڑ ݙیو انہیں لوکیں نال جیڑھے غلط کاری کرن۔ اساݙے پاسے رشوت ہے، شراب ہے، فوڈ چوری ہے، قبضہ گروپی ہے، ہر شے چلدی پئی ہے۔ ایں واسطے اساں پستی دے ویندے پیوں کہ اللہ دے دین کوں اساں چھوڑ ݙتے۔ محمد عربی دی تعلیمات کوں اساں چھوڑی ویندوں۔ اساں پچھی تے ہٹ تے ݙوجھی تھاں اساں پریشان ہوں۔ اڄ گندم دی قلت ہے، چینی مہانگی ہے، اے سب کجھ تھیندا پئے، لیکن اساں دین کوں دور تھیندے ویندوں۔ آپاں اڄ اے چھوٹی چھوٹی جیڑھی اولاد، اے کل کوں وݙے علماء وی بݨسن، اے لیڈر وی بݨسن، اے ناظم چیئرمین وی بݨسن۔ لہذا جیڑھے ویلے اے بݨن تاں انہیں دے اتے اللہ تے اللہ دے حبیب دے رحمت دا سایہ ہووے، نہ کہ کہیں شرابی تے غلط کمیں دا سایہ ہووے۔ اڄ اے وعدہ کرو 12 ربیع الاول کوں کہ غلط کمیں دا کم چھوڑ ݙیسو، اپݨی اولاد کوں نیک تے صالح بݨیسو، اپݨی اولاد کوں تعلیم ݙیسو، اپݨی اولاد کوں صحیح تربیت ݙیسو، غلط لوکیں کوں نفرت کریسو۔ وعدہ کرو، اے وعدہ کرو 12 ربیع الاول کوں کہ غلط لوکیں کوں نفرت کریسو۔ غلط کنوں، چور کنوں، شرابی کنوں نفرت کرو۔ لوگو، اے ٻہوں جلدی آپاں اللہ دی وݙی عدالت وچ پیش تھی ونڄݨے۔ تے اپݨی شفاعت کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب تھی ڳئی تے اساں جنت وچ ویسوں۔ ورنہ کوئی مائی دا لال جنت نہیں ونڄ سڳدا جب تک میرے محبوب عربی دی شفاعت نہ ہو۔ اللہ تہاݙا حامی و ناصر رہے۔ میکوں ہݨ میں معذرت کیتی ہے کہ میکوں اے جلوس آرام نال گھن ونڄݨا ہے اور ایہو جلوس ایویں پھردا ہویا پکے راہے تک وی ونڄݨا ہے، مین جلوس ہے۔ اچھا، میری گزارش کروں جو کہ میں ونڄݨا ہے فاتحہ دے اتے، فوتگی دے سکھر، لہذا میں اجازت منگدا پیاں۔ اے اللہ وسائے خان آپ ہی کریسے، تساں آپ ہی کریو۔ اے اللہ۔